شسوي؟ شسوي؟ ما اعرف شلون والله. هذا ميسون، بس لا يسوي له مشكلة. ادري هذا ابو عقلين ما لقى غير الا رمزية. هسه انا وين؟ رمزية وين؟ شو اسوي لك ميسون؟ زين هسه انا شو ورطني وخليته يروح عليها؟ زين اذا رمزية الدلالة كشفته ايش راح اسوي انا؟ هلا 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 تعلقنا على الحبل رمزية الدلالة. دي يلا عيني، دي يلا دقري لي فنجاني وشوفي لي بختي. دادي انتي ماكو داعي تشوف الفنجان، انتي بختي قاعد فوق تلة عالية وما حد يوصل له. على كيفك يا معودة، على كيفك. اسمع شي يقول يفك عينه علي هالكبر، عيني هو الاقساط وقوة اجمعه من الناس ويجي راس الشهر وما جايب الراس على الراس. خالة قصدي دادي، القناعة، قناعة الإنسان إذا صارت عنده قناعة راح يشوف كل شيء حلو بهالدنيا. على بختك، يعني شنو أني مو قنوعة؟ لا لا عيوني، هذا مو قصدي، بس المفروض كل إنسان يكون هيك. على العموم أنا ما أريد أقول لك شيء من عندي، بس الظاهر بالفنجان. هاي هاي هيا فخ هيا فخ هيا فخ، شو فنجان؟ طلع لك فارس راكب حصان ابيض. يا والفارس هذا شنو من شي؟ وش عنده جايب فنجاني؟ عيني يا ماي عيني، رمزية داده، المرة اللي ما عندها رجال بيش تحلم؟ اي بس اني ما مفكرة ولا جاي على بالي. عيني داده، هو ما جاي على بالك، بس طالع هنا بالفنجان. داده اللي الله قاسمة يصير غصبا ما علينا. خالة شوفي لي فنجاني، هم طالع بحصان ابيض وفارس؟ عيني ليلى، فارس احلامك ما جاي راكب حصان. لعد شلون جاي ماشي؟ بس لا جاي راكب تاتا لوكيه. شوفي عيني، شوفي تأكدي من الفنجان زين، اذا ما يجي راكب سيارة اخر موديل اني ما انطي البنية. هاي شبيش عيني رمزية، يجوز البنية تحب لها واحد مو شرطيين، مو صح ليلى؟ ها عيني هسه دي شوفي الفنجان بلا اسئلة. عيني مو اني لازم اسال، لان اكو اشياء ما تطلع هنا بالفنجان، اريد اعرفها من عندك، مو اني لازم اعرف كل شيء عنك حتى فنجانك يطلع صحيح. هاي ايش طولتيها عيني، ايش تبرتينا؟ دي شوف الفنجان وبعدين اذا عندك استفسار استفسري. ما يهم عيني، ما يهم، لا تصيرين عصبية علي، مو اني ترى اتخربط وبعد ما اقدر اشوف زين، عيوني تسورب. اي خالة، وبعد ايش طالع بالفنجان؟ مجبورة على شيء ما تريدي عيني، يعني اكو انسان ما تحبيه وغاصبيك عليه، بس انت لا ترضين، اخذي اللي تريدينه عيني ليلى. عيني شنو هالحكي؟ دي شوف الفنجان وبس. دخليها تقرا الفنجان يا عمه. مو اني عمه ما اريدها تتدخل بقسمتك، الولد الجاي عليك خوش ولد زنكين وعنده فلوس وسيارات وشركات وعمارات. وشنو هذا كله مقابل الحب؟ البنية ما تحبه. وانت ايش عليك عيني؟ يلا شو جبي؟ قومي يلا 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 قومي قومي، ما اريد قرايه فنجان، قومي طلعي طلعي روحي طلعي. لا عمه خطيه. خطيه شنو؟ انا ما يعجبني هالحكي هذا. مقرودة مقرودة يا روحي مقرودة. ليلى اصبري، والصبر مفتاح الفرج، واني موجود، قصدي اني موجودة. ما مصدق ما مصدق، أني كلش برتاح. ضرب الحبيب مثل أكل الزبيب. آه يا اليوم جيت فرحان أني لأن قدرت أشوف الحب. هاي خوش خطوة، خلي أروح أبشر أبويا، أبويا سيفرح مثلي. 1 2 1 2 1 2 1 2. ولك هاي شنو؟ انت تسوي ما تدلي مو راح تقعد تتعبهم وين اوديك؟ يابا قاعد العب تمارين، مو صار عندي كرش. ترش؟ ولك هو انت مين تبطل حتى يصير عندك ترش؟ بطل بطل بالضروط. اهو يعني كضني وقال له بالضروق، شنو هالحكي هذا؟ تدري ليش؟ لان ريحتك كلها دروك، تكتر ريحتك، تروح تبحذب على روحك طاسه ماي وتوف الترش كله راح يروح. ما اطب للحمام، كل شي ولا اطب للحمام، اضوج ما اتحمل. لعد تظل بالدروب، امشي امشي روح شوف خضيره بالخضره، بلكن جايب بيتنتان اسود، انا اليوم مشتهي اسود، اريد اطليه اطليه بالطاوه. هسه تجي منه بس يوم كباب، دجاج، باكه. ولد هو مين؟ هو انا دادر اجيب لك الطماطه والبيتنتان حتى اجيب لك دجاج، تمشي انت عود مني يعدلون التلم الوظيفي مالتنا، انا راح اعدمك على فلافل. هذا هو، ما طول فلافل، لا ما راح يعدلون الدرج الوظيفي، تصرف المنظمة وين؟ ولا تستت استت استت مضروب التلوه، استت لا سمعت واحد يقول هذا نايم على ملايين، امتي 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 يريد من عندي دتات وبالضروط. يابا يابا الليلة حنته وباجر يزفون، الليلة حنته وباجر يزفونه، هو هاي فرحة وبعد فرحة واللي يحب يتباركن، هاي فرحة وبعد أم عبيد تمشي مشي ما تقرب بسيارة، أم عبيد تمشي مشي، بابا هلل هلل افرح وياي أنا فرحان، ابنك اليوم طاير الفرح بابا، وأخيرا الصنارة صادت. زين وش صادت السنارة يابا؟ حورية يابا، حورية حورية وتخبط، ليلة من ألف ليلة، ليلى وميسون. الله بابا مو تحس حتى أسمعنا متوالمة ومتناغمة، ليلى وميسون. بابا بابا اليوم أول خطوة نجحت وبنجاح ساحق يابا. اي دحكي يا ابني دحكي وفضها، مو دمرت أعصابي. يابا اكتشفت البنية ميتة علي وبس تريد تحكي وياي، بس أني ايش يا ظالم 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 حبيبي أكبر ظالم. اللهم طولك يا روح ابني، شوية اركد وفهمني شنو القضية. بابا شو احكي لك ومنين ابدي؟ من النظرات، من الهمسات، من اللمسات، من الابتسامات، ما ادري من احكي لك. ابني اركد اركد شوية من نعل على صفحة بيك، ايد اركد وفهمني. بابا حضر نفسك حتى نروح نخطب البنية. زين يابا نروح، بس غير نفتهم شو اتفقت وياهم، ايش قالوا، ايش طلبوا. كل شيء ما طلبوا بابا، كل شيء ما طلبوا، اصلا البنية راضية هيجي تجي لا زفه ولا عريس. يابا البنية مبينة تريد تخلص من حدها. ها هي قالت لك؟ زين وشلون عرفت؟ بابا حقك انت ما عرفت تجربة الحب. الحب فد لغة خاصة ما يفهمها الا اللي يحبون. ها بابا ايش قلت؟ هي يا الله صار لي ساعات بدور عليك وانت قاعد هون. قل لي الباروكه اللي اخذتها مني واللي استاجرتها مني وين وديتها؟ قل لي عمي وداعتك استوني جيت اجيك واجيب لك الباروكه. قل لي وين وديتها؟ فودني خلصني، صار لك يومين ما اخذها وحتى ايجار ما جبتي الها. عمي عند ميسور ولحد الان ما جايب لي اياها. ميسور مين يصير هيدا؟ ابن عمك، ابن خالك، صديقك؟ ما علي، هلا اذا ما جبت الباروكه بروح ببلغ عليك الشرطة وبقول لهم سرق كل اغراض المحل، افتهمت ولا لا؟ لا عمي الله يخليك كل شيء ولا الشرطة لا. اذا تروح هلا تركض وتجيب لي باروكه. عمي انتظر هنا راح اروح اجيب لك اياها واجي. شو هالبلا الاسود اللي خلاني بامن على هيك نماذج وباجر لهم باروكه غالية؟ هيدي الباروكه حتى حق باسكال مشعلاني. امشي قدامي. على كيفك. امشي قدامي. على كيفك ابو الظروق. امشي قدامي دمرتني. دمرتك شيخ ابو الظروق. امشي امشي قدامي. هذا منو؟ ها شو صار؟ الباروكه فين؟ عمي هذا ميسو وهاي الباروكه مالتك لابسها. يا الله يا الله شيخ الباروكه الاصلية الهندية صار هيك حالها. ايش تسوي؟ حرام. حرام عليكم هيك بتعملوا فيها. شو القضية نور؟ فهمني، انا كل شيء بدي افتهم، لان انا بعدني ما خلصت القضية. شوف اقول لك، الهوية مالتك عني وما بدك اياها الا ما بتجيب لي ايجار مال 4 ايام، افتهمت ولا لا؟ مستحيل باروكة اصلية هيك يعمل حاله، حرام عليك. هاي هي ربطت، شلون راح احلها ويا هاي؟ نوري، هاي العباية واني قالب. واي قالب وش تسوي بيه؟ جيب العباية والايجار وقدامي هسه. خالة روحي للبيت وانا ادزك اياها. انا ما اروح للبيت الا تعطيني الفلوس. خالة هسه مو عندي، لما يعطيني ميسي وعود اعطيك. انا ما اروح الا تعطيني فلوسي. شنو عيني قشمر مالتك اني؟ قشمر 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 قشمر. معقولة بابا؟ بس أني هم إلي رأي وهذه حياتي. بنتي حياتك احنا نعرفها احسن منك، بعدين هذا رجال زنقين يعيشك احسن عيشه. بابا الله يخليك، هذا عليه يقولون متزوج 2. بس مطلقهم ماما، يقول مو حلوات ما قدرت اعيش وياهم وطلقتهم. اي نفس الشيء، اني همينه كم يوم ورا الزواج اصير مو حلوة ووحده غيري تحلى بعينه ويتزوج علي ويطلقني. ايش حده؟ انا راح اخلي الغايب يكسر الظهر. اي ويسجل بيت باسمها وسيارة باسمها ويخلي لها رصيد بالبنك، هي قوتره، احنا لازم نضمن مستقبلك، خو مو هيك نجي ونهدك. المهم حضروا نفسكم، انا انطيت كلام للرجال وهسه في الساعة يجي. بابا انا راح اتخبل، راح ادخل مستشفى المخابيل اذا ما اتزوج ليلى بنت الجيران. ابني انا شبيدي شبيدي اسوي لك؟ بس فهمني، قابل ابوك وازوجك، لو ابيع العمارة وازوجك، لو عندي رصيد بالبنك حتى ازوجك. ابني انا ما عندي شيء، فهمني قل لي شو اسوي حتى استحي اقابل الناس، ما اعرف شو اقول لهم، ما عندي شيء اقدمه لك حتى تتزوج. بابا انت ما لك علاقة، اما راح ارجع اعدل الصوانه، انا احبها وهي تحبني وهذا يكفي. والله راح يخبرني هالولد هذا، ولك تاليها وياك، شلون؟ موتتني، انت حاكي وياها، شايفها، شايف، ولك انت ليش هيك تسوي بيا؟ ليش؟ لك مو موتتني، والله راح تسوي بيا جلطة من وراك. طبعا انت شو يهمك؟ شو يهمك اذا راحت البنية؟ شو بقول لك؟ بس انا ميسون ابنك ما اعوفها، يعني ما اعوفها، لو حتى تموتني انا ما اعوفها. شو بقول لك؟ وحثبت لك، حثبت لك بالجداره انه ابنك ميسون الحيط زلمة وقدها وقدود. شوف راح اتزوج وراح اجيب جهال واكون نفسي. ولك انت يصير عندك بيت وجهال؟ ما اصدق، هاي بدل ما تفكر تروح تدور لك شغل وتكون نفسك، عود بعدين يلا تفكر بالزواج. يابا شوف اقول لك، انا قررت اتزوج وبعدين اكون نفسي. يابا زين اذا كونت نفسي منو يضمني راح اتزوج ليلى؟ ها؟ يعني شكو بتعب نفسي وصاروا بهالفلوس. اخ ولك انت عاقل لو مخبل. يابا انا مجنون، يابا انا مجنون مجنون، انا مجنون بالحب، وزوجني ترى راح اتخبل واخبلك وياي. استغفر الله، اللهم طولك يا روح. هسه يابا اجي وياك ما يخالف، يروح للناس شوفهم يوافقون نجي خطابه ايش يردون. بابا انا راح اخذ خالتي ام غايب واحسن الوضعية، بس كل ما هنالك اريدك تجي وياي، بس بصفة بابا ابو العريس، لا اكثر ولا اقل. شلون والله بيها؟ هذا راح يموتني، راح يدمرني. اخ بس ايش احسن اغزى هنا. عين محسود ميسون يحب. وشكو بيها؟ مو عيب، انا هم احب. عين محسود اللي يحبها ما يقدر يشوفها ويصارحها بحبه. ومنو هاي ام خشم العالي اللي ما يقدر يشوفها ويحكي وياها؟ ها قلت لي بيت رمزية. رمزية؟ لك هاي بجد ام الله يرحمها. لا يا ويل، اللي يحبها تصير بنت اخو رمزية وعايشة وياهم بالبيت. بسيطة، اسهل منها ماكو. وعيونك هسه محسود من عين البشر يحل الهيا. ابني اريد اسالك سؤال، انت ضامن الموافقة؟ طبعا يابا، انت بس امشي وياي، شوف الترحيب والتصفيق والهلاهل، اصلا انت ما متوقعها. بس ما فهمتني، ما قلت لي المن شفيت ويا من اتفقيت؟ بابا العزيز، ميسون اصلا بيحتاج واسطات، حبي هي الواسطة. والله ما ادري يا ابني شو اقول لك، انا راح اروح وياك وقلبي ما مرتاح لهالروحه هاي. اوه بابا اتفائل الله يخليك، شنو هالتشاؤم؟ زين ابني، هسه انت ليش مستعجل؟ دخل نقعد نتفق على حكاية حتى خاف يسالونا الناس، نقول لهم ايش عندك ما عندك. قول براحتك ولا تخاف بابا. ابني انا ابوك واعرف كل شيء ما عندك، يعني نروح للناس تقبل هاي الشيبات تكذب؟ يابا شنو اللي تقول قول، راح تلقيها كلها موجودة، بس اتزوج بابا تتحرك، بس فضني الله يخليك، انا دا احس تفاؤل كلش كبير. بس انا مش شائم، بس راح اروح وخلي شي يصير يصير. شنو شنو شنو؟ ولك مو عيب عليك؟ ما تستحي؟ شنو تحكي بهالموضوع هذا؟ شلون تجرأت وفتحت حلقك وحكيت بهذا الموضوع؟ بعدين انت منو من هالمسألة هذه؟ خاله رمزية وخلخالة تخلخل عظامك، امشي خفها الطول وبلع. خيه هاي شبيش عصبية؟ والله دادا تعالي وباصريني، شوف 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 هاي القضية جايني هذا بها، هذا السكران الدايح، هذا ابو العرق، الصور جاي يريد يخطب ليلى والمن، الهذا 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 ميسون جاي يريد يخطبها، والله بشرفك تقبلين؟ والله عندكم شغلات تموت من الضحك، ولك محسود، ولك تروح للبيت ولف راسك وانطمر، مو راح تموت من هذا السم اللي تكعه. ام غايب، ابو المثل يقول رحم الله والدي الجمع راسيا بالحلال، وانا جيت الخالة رمزية من هذا الباب او من هذا المنفذ. يا من عزل عزاك، ولك ايش تجمع انت؟ ما تقول ايش تجمع من خفاه الطول وبلا. يلا ولي على كيفك على كيفك، شكو صار عصبية؟ ايش فيك؟ على كيفك. هسه لو جاي عليك خطابه كان هيك سويتي بي، كان قلبتي المنطقة بالهلاهل، حتى الطلقات تضربين. يا ان شاء الله كون قتلوك انت بالطلقات، ما تستحي؟ وعيب عليك وعيب عليك هالحكي، توخر منا لها سأل من الطرف كله عليك. يابا راح تستقبلنا خاله رمزية بنفسها، وشلون الاستقبال؟ ويمكن هلاهل وشوكليت وشربت. انت ايش دعوه مستعجل؟ خلينا نفتي القضية، يجوز ما يوافقون. يلا امشي امشي لي. هلا هلا عيني، هلا هلا وكل الهلا بالعريس، صلوات. ليش عيني ليش؟ ليش ابو ميسون ليش؟ مو عيب ابنك يسوي هاي السوايه؟ هي هاي الجوره، هاي الامانة. خير عيني رمزية، شنو اللي صار؟ دادا ابو ميسون، ترى رمزية زعلانة وماخذه على خاطرها، تقول شلون يدزوا لي هذا السكران محسود، يدزوه يخطب ليلى الميسون. هاي سوت محسود، خربت الشغلة. منو قال لك تجي؟ منو صخب وجهك؟ والله عمي خلف الله عليكم من فورتوا دمي، والله لا ينطيكم العافية، والله لو ما اقول جيران وعيب وحق الجار على الجار كان هسه لميت الطرف عليكم، ما تستحون تسوون هاي السوايه اللي ما حد مسويها؟ خفتها الطول وبلع. يلا ولا يهمك ميسون، ترى انا هم مثلك ترزلت وانضربت وانكفخت وصار بي اللي صار من كنت احب. معزود ما تقول لي جابك، ما تقول لي جابك، شو اسوي؟ حظ ما عندي يابا، حظ ما عندي.